وے۔ تے 242 نمبر ہوندے، اے نمبر ݙے گھنن تے اوندے بعد۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے وے کیلا منڈا۔ جو حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، علی بھرا اڄ تہاݙا ولاگنگ شروع کرݨ آ ڳئے، تے ولاگنگ شروع کرݨ ایں آ ڳئے اساں کہ بھراواں دوستیں دے نال حال ویلا شیئر کیتی ہوں تے حال ویلا ݙتی ہوں کہ بھئی ساݙا کیا حال ویلا ہے، سرائیکی منڈے دے وجہ کنے ݙریا پئے، کیویں حال ہے، کیا ترتیب ہے، تے ݙریے شریے کینسے پئے۔ ویور، تے ولاگ شروع کرݨ کنے پہلے جیویں کہ آہدے ہیں، ساݙے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بیل آئیکن ضرور دبیسو، بھلݨا بالکل وی نہیں، کیونکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳسی۔ تے اوندے بعد ویور پچھوں ݙیہدے پئے ہوسو، ساݙے داݨے ہن وے، اے چیک کریسو، ایݙو ݙکھا گھنو، تھوڑے کیمرہ ایشو ہے تے لاہے نہیں سے سڳدے۔ تے اوندے بعد ویور جیویں کہ ݙیہدے پئے وے داݨے ہن، ڄلدے پئے ہیں، داݨے سٹݨ، ڄل کنوں تہاکوں حال ویلا ݙکھلیندے ہیں، کیا ترتیب ہے، کیا نظام ہے، مطلب ہے چکی دے۔ تے اتھائیں ڄلدے پئے ہیں، ڄل کنوں حال ویلا ݙیندے ہیں، ساݙے نال ایویں جڑے رہو، محبتاں شبتاں ونڈائیو۔ ویور، خضر عمر ایک او ویور، جیویں کہ تہاکوں آکھیا میں کہ بھئی اساں ڄلدے پئے ہیں چکی تے داݨے سٹݨ، تے ڄل کنوں تہاکوں حال ویلا اتھائیں ݙیسوں۔ تے جیویں کہ چیک کریندے پئے وے، اے چکی وے، الوی آٹا چکی تے نظام ترتیب ݙیہدے پئے ہوسو۔ تے ویور، تہاکوں ہک شیئر کر ݙیواں شے۔ اساں کئی مطلب اے چکے تے ویندے ہیں کہ بھئی اتھاں دن فلاݨے دی چا گھنائے تے اتنا مطلب پیسے یا ہوں ویلے ہی پُچھ گھندے ہیں جیڑھے مطلب ویندے ہیں چاوݨ۔ تے اتھاں ہک ایویں نظام ایوے جو اساں ہݨ آئے کھڑے ہیں، جیویں اتھاں ادھا ہک پرچی بݨا ݙیسی، اوندے تے لکھسی کہ بھئی ایندی اے ترتیب ہے، مطلب اے اتی کلو ہے، داݨہ ناں اے ہے، تے اے نظام ترتیب ہے، کیونکہ ولا جتی کلو اٹا مطلب چاوݨا ہووے، ساکوں کوئی اٹا کائنا ہووے، گھر ضرورت ہووے، 5 کلو، 10 کلو، جتنا وی، او ولا وی اتھاں ہی لڳدے ہن۔ تے تہاکوں پرچی ݙکھلیندے ہیں، تے ڄل کنیں ساݙے نال۔ ویور، جیویں کہ تہاکوں آکھیا میں کہ بھئی انہاں دی ہک پرچی ہوندی ہے، پرچی بݨا ݙیندے ہن، اے چیک کریسو، الوی آٹا چکی دی مطلب ناں دی پرچی وے۔ تے 242 نمبر ہوندے، اے نمبر ݙے گھنن تے اوندے بعد تاریخ وغیرہ، مہینہ تے سال جیویں ترتیب ہوندی ہے، وزن ݙیکھسو چا تے رقم وی ݙیکھسو چا۔ اوندے بعد ناں تہاکوں آکھیا میں، لیکن ناں وغیرہ لکھدے کائنی، کیونکہ آہدن تساں اے پرچی سنبھال کے رکھو، تہاݙا آٹا سیف ہے۔ تے اے حال ویلا وے، اے نظام ترتیب ہے۔ ویور، انہیں دی تریجھی برانچ وے الوی آٹا چکی دی، ہک نہ، ݙو نہ، تریجھی برانچ ہے۔ ماشاءاللہ، اللہ انہیں کوں مزید ترقی ݙیوے۔ تے جو ویور ڄلدے پئے ہݨ ٻیا ہک ادھا کم ہے، تے ڄل کنیں او کریندے ہیں، ساݙے نال وی جڑے رہسو، محبت شبتاں ونڈے۔ ویور، جیویں کہ تہاکوں آکھیا کہ بھئی ہک ادھا ٻیا کم رہندا پئے، تے او ڄل کنیں کریندے ہیں۔ اے چیک کریسو یونس فارمیسی، تے اتھاں فارمیسی توں تھوڑیاں دوائیاں وغیرہ گھنن تے ڄل کنیں گھندے ہیں، ولا تہاݙے نال حال ویلا ونڈیندے ہیں۔ ڄل کنیں گھر وچ، گھر دے نال ولا اتھے ہی ساݙے نال جڑے رہسو، محبت شبتاں ونڈے۔ تو سب ݙکھلیندے ہیں جیڑھی مطلب ہے چیز وغیرہ گھنݨ ویندے پئے ہیں، کیا نظام ہے، کیا ترتیب ہے ساری۔ جیویں کہ تہاکوں آکھیا میں کوئی دوائیاں وغیرہ گھنݨیاں نے، چیک کریسو، اے دوائیاں نے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں مزید ہݨ گھر، ڄل کنیں تہاݙے نال حال ویلا ونڈیندے ہیں نظام ترتیب نال۔ تے ساݙے نال ہی جڑے رہسو، محبت شبتاں ونڈائیو سو۔ تے ساݙے یوٹیوب چینل تے اتے جیڑھا نواں بھرا ٻیٹھے تے او جلدی جلدی سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور۔ او ویور، جیویں کہ تہاکوں آکھیا میں کہ بھئی ڄلدے پئے ہیں دوائیاں گھن کنیں، اوں دا آہدا پیا میں کہ بھئی ڄلدے ہیں گھر، ڄل کنیں حال ویلا ونڈیندے ہیں، ساݙے نال ہی جڑے رہسو۔ تے ویور، جیویں کہ حال ہے، ایویں تساں سمجھو جیویں موسم اللہ تعالیٰ نے ٻہوں ہی خوشگوار تے ٻہوں ہی مطلب ٹھڈا ماحول بݨا ݙتے ہے۔ تے اوندے بعد تہاکوں بادلیں the view show check کراؤں چا، ݙیہدے پئے وے۔ تے ایݙو گھٹ ودھ ہن، باقی ایݙو ہن صحیح۔ تے اوندے بعد ویور، دوپہریں دا مطلب ہے، دوپہر دا ہی سمجھو کوئی ساݙے اردو مطلب ہے بندے ہوندن جیڑھے مطلب اردو لینگویج الویندن، ایں سمجھو۔ تے ایں پوائنٹ نال میں دوپہر دا لفظ یوز کر گھدے۔ تے دوپہر دا مطلب جیڑھا ٹائم آوے نا، اوں ویلے فل ایویں شدت دی گرمی آوے، فل تپش، مطلب ہے گرمی کنے ایویں ٻݙدے ویندے آ۔ بس اتنا حالات۔ تے ہݨ ماشاءاللہ خیر نال ٻہوں ہی اچھا موسم بݨیا کھڑے، ترتیب دا نظام دا، مطلب ہے جو ہݨ سنبھلے ودے ہیں، ہوا ٹھڈی شڈی لڳدی پئی ہے۔ تے فل اوکے جی۔ تے اوندے بعد ویور تہاکوں نواں تازہ حال اے جو ݙیوں، نواں تازہ حال تھوڑی جیہا مختصر کر کے ݙسیندے پئے ہیں۔ تے مختصر کر کے نہیں ݙسیندے پئے ہیں جو سرائیکی منڈا ہے جیڑھا، سرائیکی منڈا، تے اوں میں جیڑھی ویڈیو سٹاں، ولا اوندے مطلب ہے خلاف ولا ہک ادھی ویڈیو سٹ ݙیندے۔ چلو سٹ ہی ݙیندے تے اوندا کوئی او ایشو کائنی ساکوں، نہ ٹینشن ہے۔ تے میکوں سئیں ٻئے ݙو چار پوزے ݙتے سی تے کہ بھئی ہݨ توں آخری وارننگ ہے تیکوں، آخری وارننگ ہے، توں ہتھ کیڑاں جیڑھا کریندا پئیں نا، تیݙے نال ہݨ اوکھی تھی ڳئی۔ میں کہیا یار اچھا ݙیکھ، تیݙی اپݨی سوچ، تیݙا اپݨا مطلب دماغ جیویں کم کرے، او کرے ملی۔ تے اوندے بعد ویور حالی مسئلے مسائل ویندے پئن سارے تھوڑے جیہے حالی، لیکن ہتھ نہ میں حالی اڳوں کیتے نہ اوں اڳوں کیتے۔ لیکن او جیویں آہدے نی، ہک مثال ہے سارے پوزے بندیاں دے، جیڑھے پوزے مریندن، پور پوترے پلدا پئے۔ ڳالھ ایہا ہے جو اگر او ہتھ کھڑاند کریسی، ساݙا پور پلدا پئے۔ تے اوندے بعد اے حال وی لائیو ہے اے ویور۔ تے اساں ولاگنگ جو کینسل کریندے، گھٹ ودھ جو سٹیندے ہیں تہاݙے سامݨے، تساں آپ ہی ݙیہدے ہوسو ساݙے ولاگنگ والے چینل تے۔ تے او روزانہ دی ہک ویڈیو ساݙے نے، ݙو ویڈیو ساݙے نے، ساݙے خلاف کہ بھئی اکیلا منڈے نال اڄ اے کرݨ ویندے پئے تے او کرݨ، یا تے واں تے ایں توں سارے نظام ترتیب جیویں او کریندا جو ہے تے پچھے لوگ پچھے اوندے ویڈیو کوں ݙیہدن، واچ کریندن کہ بھئی کیا آہدا پیا اکیلا منڈے دے بارے۔ باقی اساں نہ گندا سمجھدے نہ چنڳا، کیونکہ ہمیشہ اوہو گراوݨ چاہندے جیڑھا آپ اتے مطلب آوݨ چاہندے۔ لیکن اے کوئی فیم ہے، اینجھے فیم تے لعنت بھیجیندے اساں۔ اینجھے فیم چاوݨ کنے بندہ اوترا ہی ٹھیک ہے۔ تے اے حال وی لائیو ہے ویور، اے نظام وی ترتیب وی ہے۔ تے ویور جیویں کہ تہاکوں آکھیا ہامی کہ بھئی اساں یوٹیوب the channel ہی بݨائی پئے ہیں، تے اوندے بعد ٹک ٹاک the account ہی بݨائی پئے ہیں، فنی ویڈیو دے اتے فنی ویڈیو بݨیندے رہندے ہیں۔ تے جیڑھی ایندا ناں وے، کیا ناں، یوٹیوب دا وے dhulki.team4، ایویں لکھسو، اتھاں وی ایہو کجھ لکھݨے، تہاکوں چینل سارا ہر پاسوں نظر آسی۔ تے فوٹو وغیرہ لا ݙیساں انشاءاللہ ضرور، ہݨ بھلݨا بالکل وی نہیں، فوٹو لا ݙیساں تہاکوں، تساں اوندے وچ ݙکھایا کہ بھئی کیا نظام ہے، کیا ترتیب ہے۔ ساݙے یوٹیوب چینل دا جیڑھا فنی او ہے نا ویڈیو وغیرہ، اوکوں وی سپورٹ کرݨے، تے ولا جیڑھا ٹک ٹاک اکاؤنٹ ہے اوکوں وی سپورٹ کرݨے۔ ضرور ضرور، بھلݨا بالکل وی نہیں۔ تے ویور، اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے، کل ولاگ اچ چلدے پئے۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستاں کوں۔ جیڑھا بھرا حالی تک ٻیٹھے تھیا، سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، بھلݨا بالکل وی نہیں۔ باقی لو تھی ڳیا۔